قابل احترام، قابل عزت اسان جا سينيئر محترم اڳواڻ صاحبان، ٻيا سڀئي هيٺ ويٺل سڀئي دوست اسان جا، سڀني کي السلام عليڪم يا علي مدد. منهنجا سائين، اڄ ان بي باڪ شخصيت جي ورسي آهي جنهن تي ڳالهائڻ جي لاء نه ڄڻ ته ڪيترو ٽائيم، ڪيترو وقت گهرجي، ڇو ته مرحوم حاجي عبدالرحيم جتوئي هڪ ورق نه، هڪ باب نه، هڪ ڪتاب نه، پر پورو مضمون جو مضمون آهي، جنهن تي ڳالهائڻ جي لاء اسان جهڙي ننڍڙي ماڻهو جي حيثيت ناهي. آئون 1987 ۾ جي ڇهين مهيني ۾ تعليم کاتي ۾ استاد ٿيس ۽ ٿورن ڇهن مهينن کان پوء 1988 ۾ اليڪشن ٿي. ان اليڪشن ۾ اسين خوش نصيب سمجهون ٿا پاڻ کي جي اسين حاجي صاحب مرحوم جي ٻانهن ٻيلي ٿياسي ۽ ان جي شفقت ۾ رهياسي ۽ حاجي صاحب اسان کي گهوٽڪي ۾ اليڪشن جي لاء مقابلي تي لاٿو انهن ماڻهن جي لاء جيڪي وڏا تجربيڪار هيا، جن کي اليڪشن کٽڻ جا ڏاهپ هيا ۽ اهي پراڻا ماڻهو هيا ته اسين حاجي صاحب جا نوان سپاهي هياسي. اسين اها اليڪشن هڪڙي ووٽ تي رڳو هارائي سگهياسي. مان خوش نصيب آهيان جي آئون استاد ۽ اليڪشن ۾ سياست جي پيٽريلم جي شروعات ان هستي جي دست شفقت ۾ شروع ڪئي ۽ آئون اڃا پاڻ کي خوش نصيب سمجهان ٿو ته آئون ان هستي جي فرزند محترم سڪندر علي جتوئي جي جو ٻانهن ٻيلي آيو آهيان، جيڪو مون کي فخر آهي ۽ اهو مون کي فخر پنهنجي قبر تائين رهندو. آئون سائين عبدالرحيم جتوئي صاحب جي ڪيتريون قربانيون آهن پي ٽي ايل ۾، اهي اسلام آباد جا روڊ، انهن تي سندس جي وڙهيل رت اها شاهدي ڏيندي ته Haji Abdulrahim Jatoi P T L جو هڪ صدر نه هيو پر هڪ تنظيم جو شينهن هيو ۽ آئون ان جي پٽ کي اڄ به شير پي ٽي ايل سڏيندو آهيان، ڇو ته ان پٽ ۾ اهي خصوصياتون، اهي جذبا، اهي جيڪي آهن سو ظاهر آهن حاجي صاحب جي ۾. مون کي خبر آهي ته سائين سڪندر جتوئي کي ڪيتريون اعليٰ نوڪريون مليون پر هن انهن شين کي ڇڏي پنهنجي والد صاحب جي مشن کي جاري رکيو ۽ هن دور ۾ جيڪو پي ٽي ايل جو حقيقي اڳواڻ آهي اهو سڪندر جتوئي آهي. هڪ ممتاز شاهه، سائين عبدالجبار کوسو صاحب ۽ آئون ان ڳالهن جا شاهد آهيون ته جڏهن سائين سڪندر پي ٽي ايل جي ڪنهن به ٽيم ۾ ڳالهين جي لاء ويندو آهي ته منسٽر هجي، سيڪريٽري هجي، جيڪي به هيٺيان سندس هجن ته سندس جي عزت تمام گهڻي ڪندا آهن. عزت آفيسر آفيسر شاهي يا منسٽر ائين نه ڪندا آهن ادا، عزت ان ماڻهو جي ڪندا آهن جنهن ماڻهو جي دامن تي ڪرپشن جو داغ نه هجي. ۽ آئون ان ڳالهه جو شاهد آهيان ته سڪندر جتوئي تي هن وقت تائين ڪنهن به قسم جي ڪرپشن جو داغ ناهي. اسين سندس جا ادائون، سندس جا اسٽائيل ڏسندا آهيون ته هو منسٽر سان ڪيئن ڳالهائيندو آهي، سيڪريٽري سان ڪيئن ڳالهائيندو آهي، آفيسر شاهي سان ڪيئن ڳالهائيندو آهي. اسان ائين قربان نه ٿيندا آهيون سڪندر جتوئي تي. هن سان تعلق اسان جو ڀائپي جو محبت جو ضرور آهي پر اسان سندس پوئلڳ ان جي اڳواڻي جي ڪري. جڏهن اليڪشن ٿي ته آئون پنهنجي ورڪنگ ڪاميٽي جو اجلاس گهرايو. مان سڀني پنهنجي دوستن کي چيو ته اسان جو هاڻوڪي مرڪزي صدر دوستي جي لائق آهي، دوست آهي، ڀلو آهي، اخلاقي آهي پر جيڪي گڻ ۽ ليڊرشپ سڪندر جتوئي ۾ آهي اهو سڪندر جتوئي جي پير جي مٽي جي برابر آهي. اڄ توهان ڏسو ٿا تنظيم جو حال ڇا حشر آهي مرڪز جو. اڄ انهن دوستن کي به پشيماني ٿئي ٿي جن دوستن ان کي ووٽ ڏنا هيا. اڄ اهي ڪرپٽ ماڻهو نه ڪنهن منسٽر جي سامهون وڃن ٿا، نه ڪنهن سيڪريٽري جي سامهون وڃن ٿا، نه ڪنهن آفيسر جي سامهون ڳالهائي سگهن ٿا. افسوس آهي ڇا چئجي. آئون سڪندر جتوئي جهڙي ليڊر کي ڇڏي ڪري جن ووٽ ڏنا اڄ اهي پشيمان هوندا، پريشان هوندا. سو آئون شاهد آهيان ته پي ٽي ايل جي تاريخ ۾ وزير اعليٰ سنڌ سان ٻن هستين ملاقات ڪئي، ميٽنگ ڪئي آهي، هڪ حاجي عبدالرحيم جتوئي مرحوم، ٻيو سائين سڪندر علي جتوئي. جيڪڏهن سورهون اسڪيل استادن کي وٺائي ڏيڻ ڏي، مان سمجهان ٿو سائين لياقت جي. سائين سڪندر جتوئي پيٽيل کي پنهنجي والد صاحب جي مورث جي حساب سان هلايو آهي. ان شينهن جي پٽ پنهنجو شينهن جو ڪردار ادا ڪيو آهي. اسين سندس جيستائين هن ملڪ ۾ آهيون، اسين سندس جا ٻيلي ٻانهن ٻيلي رهنداسين. جيڪڏهن اسان جو رت به هن ماڻهوء تان قربان ٿي ويندو ته ان کي به اسان پنهنجي ٿورڙي قرباني سمجهنداسين. اسين ڳالهائڻ جي لاء ڪيترا لفظ ڳالهائجن. سڀني دوستن سان جي مهرباني.